رشتہ کیا محمد رسول اللہ نن آغا پاکستان دے د لا الہ الا اللہ نظام پکی نشتہ دے نن آغا پاکستان دے و مسلمانانو پا خپل مسکن محمد رسول اللہ تعلق نشتہ دے زمارونو د علماء بقدر احترام کو گنہ کو علامہ اقبال فرمائی افغانیوں کے غیرت دینی کا یہ علاج ملا کو ان کی کوہ و دمن سے نکال دو یہ فاق کش جو موت سے ڈرتے نہیں کبھی روح محمد ان کے بدن سے نکال دو علامہ اقبال مرحوم فرمائی دا پختانو دا پننگ دا پدین بانے ننگ او غیرت کو ان کی پا معمولی خبر بانے کچر دا یو طرف تا دا توحید رسالت آواز اچتی گی ام دا پختانہ را پازی جلسی جلسونہ کئی پخپل پیغمبر بانے ننگ او غیرت کئی کدی پختانو دا ننگ او غیرت اباسے ملائے دا منز نا اباسا چکل ملا و عالم یا دا منز نوتو خلق با پخپل پا بل طرف بانے روان شی ملیان عوام او علماء دا پخپل منز کی یو کلک رشتہ دا کہ ہر سنگ تاغوتی قوتنا پا ہر قسم لار باندرات تک کی انشاءاللہ والعزیز دا تمام لارو کے با دقا خلقو تشکست ورکو اور علماء سر بشانہ بشانہ ادریگو انشاءاللہ صحیح ہے انشاءاللہ تا یسو خبر ما مختصراً اکڑلے اللہ جل جلالہ دے منگو تاصل پدی باندہ عمل کلو توفیق نصیب